السلام عليكم ورحمة الله وبركاته. إذن هاد الوضعية بالنسبة لسيكونس 3 بروجي 2 لسنة أولى متوسط. إذن لو ريشوفمون كليماتيك، هذا لا سيكونس 3 تتحدث عن لو ريشوفمون كليماتيك. إذن هنا الوضعية الإدماجية سأستعمل فيها لا reformulation ب autrement dit. Le réchauffement climatique, autrement dit le réchauffement planétaire, est une augmentation durable de la température de la surface de la Terre. Ce phénomène, causé par la pollution de l'air, et l'augmentation des gaz à effet de serre, a des conséquences désastreuses comme la fonte des glaces de l'Arctique, l'augmentation du niveau des océans, la multiplication des problèmes de santé, la modification du climat. On a la sécheresse, les tempêtes, les canicules, la migration des oiseaux décalés et bien d'autres. Dans le but de diminuer les effets du changement climatique, l'utilisation des énergies renouvelables sont favorables dans l'ensemble du globe terrestre. Dans le but, c'est une expression qui exprime le but. الهدف pour نقولوا dans le but ولا afin de ou la pour diminuer les effets du changement ou la afin de diminuer. عندكم le choix هذا تقراوه les expressions du but. إذا استعملت قلنا la reformulation, le réchauffement climatique, autrement dit le réchauffement planétaire. بالنسبة لبعض les termes aussi qu'on doit comprendre, par exemple les gaz à effet de serre. وش معناها؟ إذن les gaz à effet de serre بالعربية يقولوا لهم الغازات الدافئة. هاد الغازات إذن وش هما؟ عندنا par exemple le gaz CO2 وعندنا le O3. إذن le CO2 هو ثاني أكسيد الكربون le O3 هو الأوزون. Bien sûr, il y a d'autres gaz à effet de serre. وش معناها السير؟ أي أنها تضيق على الأرض. تضيق على الأرض كيف؟ عندنا الشمس عندما تبعث لنا أشعتها، إذن نورمالمون لا نورمال هادو الأشعة كي يجيو على الأرض ينعكسوا ويوليو إلى الفضاء، لكن هاد لي غاز الدافئة، هاد لي غاز يمنعون هاد الأشعة باش يوليو إلى الفضاء. ألوغ هذاك الانعكاس يصرى انعكاس للأشعة، الأشعة هاديك تولي للأرض. واش يصرى؟ يصرى ان ريشوفمون تما تزيد الحرارة. هذا هو واش يقولوا له إذن الاحتباس الحراري. إذن نقراو مع بعض هنا. إذن الغازات الدافئة هي غازات توجد في الغلاف الجوي، تتميز بقدرتها على امتصاص الأشعة التي تفقدها الأرض. إذن بانعكاس قلنا أشعة الشمس على الأرض، إذن ستفقد أشعة تحت الحمراء فتقلل ضياع الحرارة من الأرض إلى الفضاء. إذن هاد لي غاز يفون امبيشي لي غيون هادوك يروحوا للفضاء، مما يعمل على تسخين الجو وبالتالي تساهم في ظاهرة الاحتباس الحراري، وقلنا منها لو CO2 et le O3. هذه هما لي غاز à effet de serre. حبيت أشاك فوا كي ندير لكم وضعية نجربوا نفهموا واش رانا نكتبوا. إذن بهذا بالنسبة للريشوفمون كليماتيك. إلى الوضعية المقبلة إن شاء الله.